تربت ءِ دمگ اسٹار مارکیٹ ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ تیرگواری ءِ آسرا دو مردم بیران بیتگ، چوشکہ بیران بوتگیناں چہ یک مردمے ءِ سیادی چہ خضدار ءَ، جبکہ دومی ہندی مردمے۔ پولیس ءِ ردا اسٹار پلس مارکیٹ ءَ موٹر سائیکل سواریں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا دو مردم بیران بیتگ۔ بیران بوتگیں عدنان ءِ سیادی چہ میری بگ تربت ءَ ءُ نجیب اللہ خضدار ءِ جاہمنندے۔ ناگ ءَ ٹریفک ویل ءَ یک مردمے بیران ءُ دو مردم ٹپی بوتگ۔ بنشون ءِ ردا کوئٹہ ءَ چہ آہگ ءِ نیام ءَ کار گاڑی ءِ ٹائر بست بوگ ءَ چہ سرچشمہ ءِ دمگ ءَ ویل بوتگ۔ ویل ءِ آسرا یک مردمے بیران، سئے ٹپی بوتگ۔ بیران بیوکیں مردک ءِ پجار عید محمد ءِ نام ءَ چہ بیتگ۔ خضدار ءَ وڈھ انجمن تاجرانی نیمگ ءَ چہ گوستگیں روچ ءَ یکشل ءَ وڈھ بازار بند اِنت۔ تاجرانی گوشگ اِنت کہ داں وہدے ضلع انتظامیہ مئے لوٹاں نہ منیت، بازار ءَ پچ نہ کنیں۔ آہاں گیش گوشتگ کہ ما گیشیں 4 روچ دگہ بازار ءَ بند کنیں۔ پولیس ءَ کوئٹہ ءِ شابان پولیس چیک پوسٹ ءِ سرا ارش مقدمہ درج کتگ۔ کوئٹہ ءِ دمگ شابان ءَ 2 روچ پیش پولیس چیک پوسٹ ءِ سرا ارش ءَ دو اہلکار بیران، چوشکہ دو ٹپی بوتگ۔ اے موہ ءَ پولیس ءِ پسہی تیرگواری ءَ چار ارشکار ہم کشگ بوتگ۔ نصیر آباد قبضہ مافیا ءِ نیمگ ءَ نصیر آباد ءِ دمگ شاہی چوکی ءَ کرکٹ گراؤنڈ ءِ سرا قبضہ ءِ ہلاپ لیبیاں ڈپٹی کمشنر نصیر آباد ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، قبضہ مافیا ءِ سبب ءَ مئے لیب گوازی سک اثرمند اِنت۔ اوستہ محمد ءَ درمان ءِ نیاد ہمک روچ ءِ بنا گیش بوان اَنت۔ نادراہیں مردم ءُ نیزگاریں پوریاگر طبقہ علاج ءِ آسراتی ءَ چہ زبہر اَنت۔ دومی نیمگ ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک شد ءُ گژن ءِ آماچ اِنت۔ شہداد کوٹ ءَ گچین بوتگیں جاہگیر ءُ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ سینٹرل لائبریری ءِ کار گوستگیں بازیں سال ءَ چہ بند اِنت، چریشی ءِ سبب ءَ نودربر جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءَ سرکار ءَ گوں لوٹ کتگ کہ سینٹرل لائبریری جوڑ کنگ ءِ کار زوت سرجم کنگ بہ بیت۔ میرپور خاص ءَ 3 روچی پلانی نمائش ءَ ہوار ایگزیبیشن ءِ ہم اسٹال جنگ بوتگ۔ اے درگت ءَ کسانیں چکاں وتی ازم ءِ جوہر پیش داشتگ ءُ عکس مہلوک ءَ پیش داشتگ اَنت۔ فیصل آباد ءَ رمضان المبارک ءِ نزیک بوگ ءَ گوں گران نیادی آزمان ءِ سر ءَ، روگن، شکر، دال ءُ ایدگہ چیزانی نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی۔ شہر ءُ آئی ءِ کش گوراں دکاندار ہم سرکاری ریٹ لسٹ نہ جناں، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ ڈی جی خان ءَ کینسر اسپتال، ایشی ءَ ہوار راجن پور ءَ یونیورسٹی جوڑ کنگ ءِ جار جنان ءَ گوشتگ، پاکستان دیمروی کنگ ءَ اِنت، پاکستان ءِ معیشت نوں گہتری ءِ نیمگ ءَ گامزن اِنت، ما جان سلامتی، وانگ ءُ زانگ، انڈسٹری ءِ دیمروی ءِ واستہ کار کتگ، منی واستہ درستیں صوبہ برابر اَنت۔ اپوزیشن لیڈر ءُ راہشون تحریک انصاف عمر ایوب ءَ گوشتگ، چیف جسٹس آف پاکستان ءَ چہ گند ءُ نند ءِ مول ءُ مراد آئی ءَ ملکی جاورحال ءَ چہ سرپدی دیگ اِنت۔ مئے سرا دروگیں بہتام ءِ رد انگہ برجاہ اِنت۔ موثر آمدگسی نظام ءِ واستہ پی ٹی I زوت وتی تجاویز باضابطہ وڑا چیف جسٹس ءَ داں۔ پی ٹی I ءِ گورا گہتریں لیگل ٹیم موجود اِنت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ ٹیکس ءِ دائرہ کار گیشی ءَ چہ قومی ہزانگ ءِ بار کم بوتگ۔ فیصل آباد ءَ سیمی آل پاکستان چیمبرز پریزیڈنٹ کانفرنس ءَ چہ تران کنان ءَ محمد اورنگزیب ءَ گوشتگ، معیشت ءِ گہتری ءِ نیمگ ءَ گامزن اِنت ءُ معاشی مھکمی ءِ واستہ گامگیج برجاہ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ باصلاحیت افرادی قوت ءَ پاکستان ءِ اصل اثاثہ قرار داتگ۔ ملک ءَ نرسنگ ءِ تربیت ءِ واستہ ادارہانی کچ گیش کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءِ چیر دستی ءَ ورناہانی پیشہ ورانہ تربیت ءِ بین الوزارتی چار ءُ ٹپاسی دیوان برجم دارگ بیتگ۔ افرادی قوت ءِ پیشہ ورانہ تربیت ءُ درملک ءَ روزگار ءِ درگت ءَ 3 سال ءِ لائحہ عمل ہم پیش کنگ بیتگ۔ محکمہ اسکول ایجوکیشن رؤکیں مالی سال ءَ ہپت ماہ ءِ تہا ترقیاتی بجٹ ءِ 39% ہرچ بوگ ءِ پدر کتگ۔ تفصیلات ءِ ردا محکمہ اسکول ایجوکیشن ءَ رؤکیں مالی سال ءِ تہا 599 ترقیاتی منصوبہانی واستہ 20 ارب کلدار ایر کنگ بیتگ۔ آئی ءِ سرا دو برچاری ءَ پد 19 ارب 99 کروڑ کلدار کنگ بیتگ، چوشکہ 11 ارب 69 کروڑ کلدار شنگ کنگ بیتگ۔ عوام پاکستان پارٹی ءِ سروک شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءِ جیڑہ آسودگی ءَ گوں گیش ءُ گیوار کنگ باں کہ پاکستان ءَ آئین ءِ سرا دیما برگ ءَ گوں جیڑہانی گیش ءُ گیواری۔ اگاں مارا ملک دیما برگی گڑا انصاف ءِ بنا فیصلہ کنگ لوٹی۔ شاہد خاقان عباسی ءَ گوشتگ، اگاں کس ءَ آئین ءِ چیزے پسند نئیں، آ درستاں یکجاہ بدل کن۔ سروزیر خیبر پختونخوا علی امین گنڈا پور ءَ گوشتگ کہ منی سیاسی رول ماڈل بانی پی ٹی I ءِ دراہیں مات ءُ پت ءُ گریجویٹساں مراد بات پیش کناں۔ نودربراں چہ ہمے امیت داراں کہ آ ملک ءِ نام ءَ رژنا کناں کہ شمارا کدی نا امیت بئیگی نئیں۔ ہمک ادارہ وتی پادانی سرا اوشتیت ءُ سوبمند بیت۔ خضدار ءَ ٹریفک ویل ءَ مزنیں کچ ءَ گیشی بوتگ۔ خضدار ءَ چہ سیادی داروکیں کرکٹر محمد عارف بلوچ ٹریفک ویل ءَ بیران بیتگ۔ ویل ءَ عارف بلوچ ءِ کہول ءِ سئے مردم ٹپی بیتگ، آ کہ کوئٹہ اسپتال ءَ برگ بیتگ اَنت۔ پیر کوہ ءَ چہ ڈیرہ بگٹی ءَ روکیں گاڑی چپ بیتگ۔ ویل ءِ آسر ءَ مردمے بیران بیتگ۔ ویل ءَ زالبول، چکاں ہوار 11 مردم ٹپی بیتگ۔ پولیس ءَ را جون ٹپی نادراہجاہ ءَ سر کتگ۔ کوئٹہ ءِ بولان میڈیکل کمپلیکس ءَ 4 ارب کلدار ءَ چہ گیش مالی بے ضابطگی ءِ انکشاف بوتگ۔ آڈیٹر جنرل رپورٹ ءِ ردا مالی بے ضابطگی 2017 ءَ بگر 2022 ءِ نیام بوتگ۔ 38 کروڑ 22 لکھ 6 ہزار کلدار ءِ ہرچ ءُ درچ ءِ ریکارڈ پیش کنگ نہ بیتگ۔ رمضان المبارک ءَ چہ پیش ہفتہ وار گران نہادی ءَ کسانیں گیشی بوتگ، چوشکہ افراط زر ءِ سالانہ شرح 1.21% سرا اتکگ۔ ادارہ شماریات پاکستان ءَ گران نہادی شرح ہفتہ وار رپورٹنگ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا گران نہادی شرح 0.27% گیشی بوتگ۔ ملک ءَ گران نہادی ءِ سالانہ شرح 1.21% انت۔